da khush nadi do ar 2004 marshi maida chauki wala jalal khan uta kam syani ga majal sak lugon lashkar da baad maujood hai jalal khan mehfila maujood hai farmaish ni haji mamma jan mehfila maujood hai farmaish ni sahib jan hai tani ye baad baad farmaish suri sad gul hai baad baad farmaish hai nadi jun sa farmaish hai shair din mohammad hai jalal khan syani taraf se baad baad farmaish hai ramzan hai baad baad farmaish hai sahib fala farmaish hai baad khan farmaish hai غلام یاسین فرمائش ہے الف دین حوالے سے پنج گورا فرمائش ہے الف دین حوالے الف دین حوالے پنج گورا بعد بعد فرمائش ہے جلال خان طرف سے اللہ سنگ تا خوش کرا حضرت اسلام فرمائش ہے غلام فرید فرمائش ہے دین محمد فرمائش ہے رفیق فرمائش ہے تاج محمد فرمائش ہے اللہ سنگ تا خوش کرا Nawazon haq
چھیک تھا شوقا ہو دا تو مال مہمانی نفلاں تاج تا فرضاں پابندو نواشانی ہر شوق اے دلے باڑان کتھی پیار درانی بیت اللہ کتھی جارت مہن دے سوالانی سچے مال کئی آگا کتھی تو باک تانی چابو ہے رکاگڑ دیا خوشی میں عزیزانی رب اے لے کیا کاران چلے زور تھی گانی میرا نظام تھی بھی تھی اے پھرکاران سیوانی برا تھا پھاڑ تو درمان گیرے غیر ملکانی بڑتا پوشت مرمان دلیں ہسپتالانی دلیں ہسپتالانی جگر گو بوچ غامن نے داتوں ہون قربانی بچان ایک تھا گڑتری ہے کچھا دے پروڑانی آخر گاد تھا ہندہ علاجہ میں اتنا کامی قرآن کا پاچھنا گوکان ایک آچار ایرانی مانڈا گرڑ مجھے لالوں تلیتوں ہون پورانی دعاں دے کران گردہ ہولا کشتوں درودانی بھتا مرد کتو کان حل گولے چانڈا سوادانی ملتانا بٹو ترسون منی دل آزیدانی چپیا حضب کر مردان رجا چیر پوچھانی رجا چیر پوچھانی رجا چیر پوچھانی اے کلانے کتو داتا چینے کار درمانی چینے کار بن دیو جی علاجیبا تاج مطرب تاگارو اے بی سی حال نکانی جلدی چار بی جادا کسی مندل سفر رانی وطنہ ہم دو تا پار سے بے گین و شامی مردان گل زمی تفتا دل تنگے خیالانی دیاں و اولیاء گو کاش خرمیں دو ولیہانی مردان ہی لہاں و ساک تار مانج یارانی بے گے موکلان اتا دانا تنگ دے لالا روانی تاجیاں بندان وہ کسے فیدلا زہر سدانی لے کما پوشتا جکے لین کتارا جکے لین کتارا کلوں یاد دا سب سمونا دا سے وہ ساوا چلا جا سے وہ مرد مدے گے ماکڑی گھاڑا وہ چرسیں کلوں بادن نے جی پونوے گنوں ڈالا نواشا آخری گو جیان بازو چھتے دادا جیان بازو چھتے دادا کلوں یاد دا سفا کمونا دا سے وہ ساوا کتو با سر کدو وقتو اے کندہ برک دیشار خدا آتاں کدی پندھار لاغو جنتی جار درے کو ماک تو ہائی ہے اے کلے راج بندار رندہ پاتھیا روشا رنگے فرد کو چھارا دوہر گوٹی گو دیرا آمین بوتھ انشاءاللہ مصطفیٰ گورا فیدہ سری سیدہ تمندارا بختی بادشاہ داتی سوالے مئی مصدارا پاگو دا گورا فیدہ تیرا سنبھالی چالا کوئی گا قدم آجا فیاری فیکتے گھاڑا سبردہ ساد کونجے باگی ہیں جائی نمبالا سلام اے سلام آبی مدنے پر اشار قدر دیدہ مڑا گھچے فدی ارمان اکار خدا شگار کھانو جا سوائے سائے تھی جارا سوائے سائے تھی جارا وہ ما کل مسلمان آدیا فی رام تھی بارا دفتر چائے سو نکھے نوڑی جار دی شیدہ دل بندے سلام دی دل بچی مکان دیرا اسلام خان مولا فریدو سلام بلکل وڈیرا سلام بلکل وڈیرا افی کام مزے دی محمد تجمد خان نامانی تجمد خان نامانی جمعہ خان جمعہ خانو کسائے موجلوں دانی غلام قادر غلام صدیق جائی خان دانانی فاروق خان غلام زفر نیان نام کلانی کلنے یا کمانی یا ملی بندے سلامانی حاجی یا خدا بشکالا حیرت با فدیگانی سباہے پاگہی چھے مامارا بابی سیان سوالی فرمہ شان مہابا میں الفاظاں کھنے آنی تیرا دروہی وسی دوستینا گل پاکین بھی آنی میدن کربلا وقتی اوتاں آفے شہیدانی
Hard to do, Jianani. One more day, one more night.